بل نزیک آرگ لوٹا چو ظاہر نہ با۔ شینکے من چیزے گپتا، اشی اشاں ڈومبو۔ اشی چیز۔ ای بلے اے ہمیں سیزنا شنگر پاگ ٹیم با، ہر ٹیم با کہیر شنگر پاگا کہتے ہیں، یکے چگرد شنگر ٹیم با کہتے ہیں۔ خاص کر اپریل ماہ کئے۔ بلے پدا اے تقریباً ماہ توکا ہستیں، پدا اے رو، باریں کجا رو، کجا ملکا چہ کئے، کجا چہ کئے، کوہ چہ کئے، جنگلا کئے۔ پدا گار بی، پدا اے گار بی ہو۔ مثلا اے چگرد پل ہیں، چگرد پلا کہتے ہیں۔ چگرد پلا کئے، ختم۔ شنگر پلا کئے۔ روگیں سکیں پد شوقیں کڑوکے۔ لاتے ڈومبو گوشی، لاتے پلپلازو گوشی۔ شی بڈ سرا اے لکیرا مگنی انچو شوقیں منی جندا برال اے سک دوست بی۔ ما ہر وہد مطلب چگرد ٹیم کہ چگرد پل کہ من شی چارگا لازم کاں۔ ایشی پد دست را پدا نادیں بال نہ کاں۔ اے چو وروکی چیزے نے پدا نوائے چوڑا۔ ای شنگرے نا، ایشی پسوں وراں، دلوت درو وراں۔ مئے ملک چیزو ہمیشہ قدیمی چیزاں تو زانے، اے چیز توکا دلوت، پاس، میش، دلوت، اشتر، ہر چیز ہمیشی وا۔ ایشی چہ مارا ہمیں چیزا وابستہ ہیں مئے دلوتاں۔ ایشی سیزن بی، مئے پاس، مئے دلوت، مئے اشتر، آ لاپ سیر باں کمو باز، جوڑ باں۔ بال کو۔ لی مندے جنگلے ما اتکگیں انی اے جنگل ترگا۔ او انشاءاللہ ما دیما رویں، انگا نوکیں نوکیں چیز شمارا پیش داریں۔ اے مئے ڈائریکٹر صاحب ہیں، ما ای چیلائیں، ای ہمراہیں۔ انی موسم اتکا، انی مئے موسم ملک نی مئی ما شروع بیگیں، مرچیگیں بانداتیں شروع بی۔ پلارشود و گراپ موسم ہمشیں اتکگتاں، انی گراپ ایک موسم دینتا، گراپ ایک پلارشود ہے، بلے یہ اورا نگپتا گوں۔ انشاءاللہ دیما بش موسم کئے، گڈیل پروش کئے، انشاءاللہ دشتاری مرچ نہ کپی، آ ٹیم بلکہ اور امکان بی، بلکہ درچکے دارے آپ وا۔ مئے پسانی دلوتانی واسطہ یہ چیزا پائدیں۔ ما ہمیں چیز واسطہ انی جنگلا اتکگیں کہ نوکیں چیزے جوڑ بکنیں، شمارا پیش بداریں۔ یک تومے کشنتے، پدا دانکوے بی، پدا دانکوا در کنن، دوبارہ کشنتے، پدا ہمے پیمازے انی کئیتیں، ایشی توما رستا، پدا اے توم بی، اے کشک تری، ایشی چناں، پدا ایشی وتی کرا ایر کناں، پدا دیم سالا ہمیشہ کشاں، پدا اے بننتے، بنا در کناں، پدا ایشی نارشتا مان کناں، ما شما بازارا بہا کننتے، مردم ورنتے، اے ہمے چیزے۔ ما لوٹیں بلوچی چیز شمارا نوکیں نوکیں پیش بداریں، انشاءاللہ ما روگائیں دیما۔ مزن بی، اے پکی بندی، پکی ایشی در کئیتیں، وت ایشی جناں دوائی پکی در کئے۔ ہو۔ پکی ایشی سر چناں۔ ہو۔ پکی سر چناں، ایشی براں اودا دیاں کمپنی ءَ۔ ہو۔ کمپنی ایشی زیری رندا کمبل بنائینی، ہو۔ گد بنائینی، دگہ ملکاں راہ داں۔ ہاں۔ دے، اے چچو وقتا کئے رسی؟ اے 3 ماہ توکا کئے رسی۔ 3 ماہ توکا؟ ہاں، 3 ماہ توکا کئے برابر بی۔ ما ہمشی بارے انی جست کو، ایشی نام کرپاس ہیں۔ مردمے اندازہ، مردمے اوشتی، مردمے اندازہ، اے اندازہ کہتے ہیں۔ پدا یک دانگے جاں، چکیں دانگے توکا یک پدا اسپیتیں پوکی پدا در کہتے ہیں، ایشی دوا جاں۔ یک دانگے نہ، بلکہ 50 دانگ، 100 دانگ جاں۔ توکا چی پیداگیں، اے آپ ذریعہ چے۔ ہاں، اے باغانی سرا ما مرچی اتکیں ترگائیں۔ اے مند باغاں، اے ڈگار باغاں چونا گوشاں کہ بوگ۔ او ادا ہر سال ہر وڑیں چیز کشاں، سبزی بی یا کہ فروٹ باں، او ادا کشاں۔ او چی بار جتا؟ کٹگاں سر جتگاں، کٹگاں۔ کٹگاں دگہ؟ دگہ ہمے ایرانی تربوزا گوشنتے، ما بلوچ تیجگ گوشیں۔ تیجگ۔ او، اے مرد گاں اورناچ نندوکیں وجہ اے۔ اورناچ اے۔ او، اچھا، کجا برگا اے؟ مجاہد مان روگے تمپا۔ تمپا برے بہائے کنے۔ او۔ بہا کتگی نا بہائے کنے؟ بہا کتا، سودا جتا۔ سودا جتا۔ چکی داتگاں لک۔ اے تقریباً سیزن چیچو وقت آتکا شمارا رستا نی شما بہائے برگا تے؟ نی 2 ماہ بی چل لگا ہیں۔ 2 ماہ؟ او۔ 2 ماہ بی۔ چونا 9 ماہ جم مکمل کشگا ایشا۔ 2 ماہ۔ تیار بی تو 2 ماہ بار کشگا۔ ای گاڑی شما وتی گے کرایہ گپتا برگا تے؟ ای کرایی انت۔ کرایی گے، ای کجے گے؟ ای ہم دا مندے گے۔ مندے گے۔ ای کرایہ حساب شما برگا ہے۔ کرایہ حساب برگا۔ ایشا شما لائن ہے کہ پدا لوڈ کنے مسئلہ؟ صحیح مسوڑا۔ اوکے، مہربانی۔ ای باغ والا نی شینکاں۔ او پس باریں دگہ جاگہ بستگاں، دگہ پلانا۔ ای باغ والے بس ہمیں پسانی چوکاں شینکاں۔ آنی عیدیاں، بلکہ عیدا کشنتے و بلکہ بہائے کننتے۔ و پچہ کہ مزنیں عیدا تقریباً نی 2 ماہ ہستیں، 2 ماہ چرند شان زیادہ بہا کنن باغ والا۔ و لاتے ہم وتی واسطہ کشیتے۔ و ماشاءاللہ شریں پاچناں، پزوراں، شوق شوقیں پسند چا۔ شی کانٹاں، اے من سک دوست بیگیں پس، ہو۔ وشیں پسے، ہو۔ وشیں پسے۔ اے نہ جناں، شریں پساں۔ اے نرمیں پساں، اے داشتگیں پساں، ایشاں قدیم دیاں، ایشاں کائے دیاں، ایشاں واریناں، چاریناں۔ چا، چو ہلدار شوق شوق پسے۔ او دیر دیرا ظاہراں، واڑاں ظاہراں پشتا۔ کداماں ظاہراں بستگیناں، آنی توکاں پس ماں۔ اے شاں اے درو کٹگے ڈگارے۔ او کٹگ ولاں شما گندگا اے۔ کٹگ نی زیادہ حالتگاں، یکے دو شاں پیر۔ چال شمئے خیر ہے، وش ہے۔ ما ٹماٹر بھائی کشم شروع بیتگے، تقریباً ماہ نوہاں، تقریباً نی ٹماٹر میٹر چل لگا، ریٹ شر بیتگاں، تقریباً 80، 90، مٹر بھی شر بیتا۔ او 100، 120 مٹر بہا کتا، بانکلینگ شر بیتا۔ پاری سیزن تو وہ شر نہ بیتا، نقص بیتا، اے سال شکر الحمدللہ۔ سیزن میں ٹائٹ برابر ہے ماشاءاللہ۔ او کیٹا بھی ریٹ بیتا، 1500 کیٹا بہا کتا۔ او تیجگ بھی سردا بھی ہستے میں کرا۔ گندے سی، اے مرد گندے، ڈائریکٹر صاحب۔ ہاں۔ اے مرد واجہ جمادار ایں باغے۔ اچھا، باغ بلے اچھے بہیلی یک مردمے کہ ٹماٹریا، کٹگیا، ندا بے مردماں۔ چیا واسطہ مردا، اسے مردا؟ اے نہ ندا۔ مانی اوشتات کہ چیچو مردماں برتا۔ اے تو؟ رمضان نہ۔ رمضان نہ دیے۔ رمضان نہ مفت ورگ نہ بی۔ رمضان چہ بعد دے۔ رمضان چہ بعد، ہو، اچھی ورگ بیا۔ من چی حساب کیٹک شما داتا اے سالا؟ کیٹک اے سال الحمدللہ شر بوتا، 1500۔ اے استیں شنی تیجگ ڈگاریں، او تیجگ ڈگار شا کیٹگ ڈگار کمو بہتریں، او شنگ گیشتر پر، کیٹگ کمو ختم ما۔ ادا تقریباً روچے 10 گاڑی لازم ادا چہ رو، او با کٹگے، ٹماٹر ء، تیجگانی، او بزاں، ہاں، ہرچ فصل ء۔ ہاں، ہرچ فصل ء ادا 24 گھنٹہ گاڑی درائیں روگا ایں۔ انی ہمشی آئیں گاڑی لوڈ بیگیں ٹماٹر ء، آبری پیسرا تو اتکیں ما تیجگا لوڈ ء روگا یا، مطلب، 10 منٹ سرا، 20 منٹ سرا گاڑی پیداگیں لوڈ بیگیں روگا ایں۔ ماشاءاللہ، مطلب، اے مند ایریا ایشاں آباد کتا۔ نہ۔ ایشیں سردا اے۔ سردا۔ اے سردا اے۔ اے سئیں درو سردا؟ یعنی اے سردا، اے سئیں سردا، اے تیجگی۔ اے تیجگی۔ ہاں، اچھا، تیجگی، اے سردا اے، اے سردا اے، سردا اے۔ ہاں۔ ایشیں تیجگی۔ ہاں، زبردستی چیزاں۔ بلوچستان۔ ہاں۔ اچھی چیزیں۔ بیا مند توکا مئے کرا اے وڑیں چیز ہر سال بازیں، ہر سال مچ بی، انچو مچ بی۔ پورے مند مردم ادا اے واجہاں شاباشی کہ پورے مند مردم کاں شاں مپتا دیاں، زر نزیراں شنیگا، ٹماٹر براں، کٹک براں، تیجگ براں، ہر چیزے ادا فصلے در کے ادا مند مردم ہر کس کہ شاں دیانتے مپتا۔ او مطلب گاڑی کاں، گاڑی لوڈ کناں آیاں، ایر زر گراں، مطلب برانتے تربتا دگہ جاگہے تمپا مندا گاڑی لوڈاں آیاں، ایر زر گراں، مطلب ایوڑی مردمے کہ وتی واسطہ سائیکل گونیا چار پانچ مان کاں، شاں زر نگراں مپتا دیانتے۔ اے پر روزگار کیس۔ اور مئے باغ الحمدللہ باغ من تقریباً شروع بوتا ماہ نوہا کشت کشاریا، سمجھتا نا؟ باغ من ساکے چکرا ڈولدار بیتا، مٹر بیتا، بانکلینک بیتا، اور الحمدللہ نی کیٹگیں، تیجگیں، سردائیں، درو باغ سرا مئے بیتا الحمدللہ۔ مئے باغ الحمدللہ ہرچ مردمی آتکا من دست آلی نوازینتا۔ چہ کیٹگے بیتا، چہ مٹری، تیجگے، ما سنگت بیتگا، ناراض نہ کتا مردم ڈگار الحمدللہ۔ ہاں، چاریں نیمگاں بچارے، چشیں جاگہ خالیگیں نیستیں۔ سجے جاگہ لازم یک چیزے کشتہ۔ اے سیڈا شما گندگا اے مرچاں درست کشتگاں۔ خیر ہے، وش ہے، برابر ہے، ما کایاں؟ سنجرے۔ سنجرے، شما کجا گئے؟ پھل آباد۔ ہاں، سنگتانی مرچاں چتگنتے۔ اے مرچاں چو گول گولیں مرچاں لاتے یا دراج اے مرچاں۔ فلم ما چارتگو۔ فلم ما فلم نہ کشتا۔ آ، فلم نہ کشتا۔ کدی فلم کشتا ما؟ فلم ساتھ دے۔ اے وجہ کدواں۔ اے کدواں شمشن سال نہ کنا وراں سبزیاں اے۔ ہاں، اے پدا لوگ ایشانی باغ سرے، ہما مردم کہ ہاں دیریں علاقے گا مسافراں، اور ناچ مردماں، آیانی گڑا ٹکان ہمشیں۔ ہاں، شمارا یاد بی کہ ما سیاگ 2 فلم توکا اے تاثرا نندا گریواں سوب سرا ہمدا وپتگاں، اے ہمے لوگے ہمدا ما شوٹنگ کتگا، سیاگ 2 باریگاں۔ دو سے شوٹنگ ما اتکگیں ہمیدا کتا۔ او ایشانی کڈکیں۔ او ایشاں گندے، ایشانی تاتا مطلب بنائینتگنتے۔ او اے من جست کت کہ مطلب اشی جالا وپسگ نبی، باغ سرے کڑوک، مار، زیم، سواسو، ایوڑی چیز سک بازیں۔ گڑا ایشاں ایوڑی ٹکانہ وتی واسطہ جاگہ بنائینتا، اے ہمیشاں سرا برزا وپساں۔ ایشاں ما بلوچی ءَ گوشیں بروک۔ ایشانی لوئیگاں، ایشانی ایراں۔ ڈرم سرا مزنیں نگن استاں، ہمیشی سرا پچنتے۔ اے کڈی وتی راسنا چیزاں، آلوی چیزی بی، چیزی سامانی چیزی، ہرچی کہ بچی کچرائی چیزی، دنزی لنشی درستاں ہمدا ایر کناں۔ اے وجہ ایشانی زاردان، زار ہم اشتوکا مان کناں، درچکاں پسلاں جناں، اشی بیماری میری۔ اے وجہ اے کائیں اسپوس چیا اوشاں، اسپوس چیا اوشاں، ایشا کشنتے، ایشا پسے دلوت واسطہ، اے کہتے اے اندازہ رسیتے، پدا ایشا رونا داس سرا، ایشا پسا دینتے برنتے۔ او اے مردا کشتگاں، اے مردانی چتگاں، پدا ہر گاڑیا کنتے، بازارا بارتے، لوگ پہ لوگا تری، مردماں داتے۔ بہائے کن۔ بہائے کنتے ہو۔ اے واجہ قادر بخش کے سیٹیں روگیں باغے، باغ سیٹ ہمیشیں۔ ما پسانی واسطہ پچ گپتگاں، منا چیزے پس ہستیں، پسانی واسطہ پچ گپتگاں، برانے اودا لوگا پساں دیانے شما۔ باغ سرے لوگ ہیں۔ چال سنگت؟ خیر ہے، وشے۔ اے شینتا موبائل نہ چارج آیا۔ او مشین نے، او اے باغ سریں، اے شنی سامان ہم دئیرا۔ مہراج مریدے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلوگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔